بسم اللہ، چہ کمو اینگو کاں، اے کشتری کاں، دست رواں۔ سک برزیں جاگہ، مرچی ساہ در ات، ما وا کندینو توسیں تو منا اچو برزا کارے، منی جند نا ہلاس بی۔ کمنی من بکپی منی چماں وا روک مانی، گھنٹے تہار بوتاں۔ او، اے گوانڈو ءَ بگو، بگو، برو جوش شر کن، شکوے بیار منا بدے۔ کمو ما شر شر ببیں، گڑا من تو ننداں بر کناں۔ کمو شے اے کشتر کن شنکو بشا۔ او، بسم اللہ الرحمن الرحیم۔ چادر ءَ دیما ہمے سردیں گواتی دیگا ہمیشہ کمو منی نیمگا کن۔ اید بلے منی ہوشکو ما۔ بسم اللہ۔ السلام علیکم عزت مندیں گوشداروکاں، مراگش بولان ءَ شمارا شمئے مہماندار are be Baloch گوں دل ءِ جہلانکی ءَ وش اتک گوشیت۔ گوں مدام ءِ وڑا کہ دراہ تو دراہ بات ئے، وش تو وش بات ئے، وشیانی منگیرا بات ئے۔ مراگش بولان ءَ انچش کہ ما جتائیں تب و پکر ءِ مردماں وتی مراگش ءَ جہد کنیں کہ مہمان جوڑ بکنیں۔ ہمے پیما مئے یک کوہنیں، باز کوہنیں دوست ناکو صدیق مئے مروچی مراگش ءَ اتکا ساڑی انت، چہ اپچوکی ءَ جنان پروشان بوتا مئے درگیجگ ءَ اتکا۔ ناکو صدیق کمے چپ و چوٹیں گپ جاں، کمو شمارا جہد بکن کہ شمے تب استیں آئی ءَ وشنود بکن۔ ما مراگش ءَ درساں چہ پیش شمارا بریں واجہ ناکو صدیق۔ ناکو صدیق اے دابیں مراگش جہد کن کہ کم چہ کم ہفتگی ساڑی بہ بی۔ بلے کلاں چہ پیش ما شمارا اے گوشیں کہ مراگش بولان آئی الما سبسکرائب بکنے او جہلا داتگیں گھنٹی نشان سرا کلک بکنے تاکہ اے دابیں مراگش پہ شمے سرا بیاہنت نوٹیفیکیشن۔ السلام علیکم، ناکو صدیق تو چون ئے، وش ئے تو جوڑ ئے؟ واہ، شالوئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وعلیکم السلام۔ ما انچو بوتگوں کہ منی دل ءَ درد کتا و منی چماں گریتا و منی گوش ءَ ہلاہوش آورتا۔ من گوشتم وتی آواز ءَ بشکنی۔ سلامت بات ئے ہمے are be جان پل۔ تو زانے پیریں مردمے اوں، برے آ نیمگے، برے ادا برنت و برے اودا۔ یکے گوشی تئی چمے علاج ءَ کئیں، یکے گوشی تئی پادے گھٹنہانی علاج ءَ کئیں۔ نوں ہمیشی ما جنان و پروشان و پدا تئی مہمان اوں، بلے چکواں تیار کن، قربان باتوں تئی۔ ناکو چالو ئے او چالو ئے، عزت مندیں گوشداروکاں، اے شمارا یک گپے گوشیں کہ ناکو چکو ءِ شیدائی ایں۔ ناکو ءَ را چکو سک باز دوست بی۔ ناکو تو وتی چمانی حالا بکن، چمانی تو منا انچش کہ قصہ کنگا ات ئے، تئی چم چون آں؟ چمانی منی are be پل، من ترا چون حال بدیں کہ منی چم چون آں؟ چماں منا اشاں یک چکرے آو گوشی، یکے گوشی کہ روبائی سورمگیں مانکا کہ تئی چم روشنا باں۔ آخری ءَ پدا یک مردے اللہ ایمان بداں، منا زرت ئے و گوشی بیا، بیا ترا من بریں ملتان ءَ۔ ما ہمشیں درا جنان و پروشاں ملتان ءِ نیمگا روان ءَ، منی سر شکارپور ءَ کا۔ شکارپور ءَ ما میان بزیتاں، من چکو بے حال کتاں۔ چمانی ولاہیں قصہ ئے و قصہ نبی۔ من چون بکنیں؟ یا مردمے ءَ من چاریں، جھلادے گندیں، بلے برزادے گندگ و نبی۔ او چمانی دیما یک بلاہیں پوشے اتکا و چمانی آپ دیاں۔ شمبو جان منا جست نہ کن۔ منا نبا عادتی ءَ چیزے ءَ۔ بلے تو انوں ہمیشی گو کہ چے بکن، ہمے سب پرائے چے ہمیشی ءَ۔ ہمے گندے ایشی ٹلوے، ہمے ٹلوے بٹن ہر یکے کہ گوش دارگائیں، ہمے ٹلوے بٹنی کہ اصلیں، ایشی ءَ زور پہ بداری۔ گڑا بزاں ما سک شر رویں، بلے من ترا جستے کن، بلے زرک و مرک ایشی سرا رسی نہ رسی؟ ہمے زرکے چیزے رسی من قربان بی، ہر یکے گوشیں، نماسگ جانا من وتی گوشیں، گوشیں، ہمے بٹنوکا بیجنے ٹلوئیگا۔ چمانی قصہ گوں ٹلوا من شتوں سر بوتوں۔ بلے خیر، تو وتی حالاں بدے، باریں تو چون بوتگے، ما ادا نہ بوتگوں۔ چی بگوشی ناکو، ہما انت کہ تو مارا یل داتا شتگ ئے، باز سے چار ہفتگیں ترا ما و مئے گوشداروکاں سک باز یات کتا، سک باز یات کتا۔ تو باریں ناکو حالاں بدے، تو وتی وقتا بلائیں شکاری بوتگ ئے، تو شکار کتا سک باز۔ تو تو بارے وتی شکار ءِ قصہ ہم بیار، تو شکار کتا، مرچی ترا گوشدارگا اندرا، تو ہما شکار ءِ قصہ کہ گوں من آورتگن، تو ہما شکار ءِ قصہ ہم بیار۔ شکاری ہما بلائیں شکاری بوتگوں وتی وھدا۔ نہ ما کپوت استگ و نہ ما شانتل اشتا۔ درچک ما ہمیچو ہمیچو جتا کہ بازار ءِ گونڈواں سیر کتا و انگہ بچتگاں۔ و آسک ءِ شکارا ما شتگوں۔ یک و دو آسک و ما جتا وتی وھدا۔ ناکو تو فکر مکن، تو بس منی کرا اتکگے، من تئی چماں وت علاج کناں، انشاءاللہ تئی چماں علاج کنائیناں، تئی چم انچش باں کہ تو چو 18 سالی جوان ءَ گندے۔ چونایا تو راست گوشے منی are be جان۔ نوں دل وا دگہ چیزا دلمانگ نئیں، بلے من گوشیں نبی بخش جان ءِ ماس وا نوں ضعیف ایں۔ انچینے بہ بی کہ تکڑاوکینے بہ بی، کمو منا دزنماز ءِ آپے بداں، مسلائے پچ بکاں و منا و نبی بخش جان ءِ ماتارا ورگے و چیزے دیما دات بکن، تکڑاوکینے کمو بہ بی۔ ہمے واسطہ من ثواب ءِ واسطہ گرگا اوں۔ اللہ منا منی چماں شر بکن۔ نبی بخش جان ءَ من قربان بیں۔ شمبو جان ءَ منا وا بے حال کتا۔ بلے نبی بخش جان ءَ کہ انگا سیرے دو سیر چکو کاری گوں ہمے دل ءَ کشی۔ او دستے بلے نہ رسے، بلے انگا منی ہزمت ءَ کن۔ اللہ یارا سبز و آباد بکنا۔ تو جلدی جلدی ہمے منی چمانی کارا بکن کہ منا باز ارمان دلا۔ اللہ منی، من نماسگ ءَ کن وتی بگندیں۔ اللہ منی آخری وھد ءَ وش بگوازینی، ما ہمے چیزا لوٹیں۔ او، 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 اڑے وھد، وھد وش ءَ۔ او اڑے ناکو تو گوشے، او اڑے وھد۔ ناکو تئی دل ایشے کہ نوں دگہ وڑ مان ایں۔ چو دگہ وڑ اوکائی تئی دل مان ایں۔ اللہ، مئے دعائیں اللہ تئی دل ءِ نیکیں خواہشاں پورا بکن۔ بلے دگہ گپے من ترا گوشیں کہ ناکو میاں، ناکو میاں من گوشی کہ من و ناکو صدیق یکی دومی اگا نہ بن بی، نہ ٹائم بی، او شمارا یکی پہ دومی سرا وش ہم نہ بی۔ ناکو میاں من دگہ گپے گوشی، ناکو میاں گوشی کہ ناکو صدیق بد عادت ایں، پلانی کرا رو کہ من بدے 20 روپئی، پلانی کرا واجہ کار کرا من 50 بدے من چکو گریں۔ اگہ یکی چہ دبئی ءَ کہ گوشی پہ من چکو بیار گوں، اگہ یکی چہ ملتان ءَ کہ گوشی پہ من چکو بیار گوں، بس چکوئی دپائن نو چکری، او چکوئے نام ءِ سرا باریں کئی کرا رو زر زوری۔ او باریں میاں مپتا تئی پشتا دروگ بندی اگہ نا راست گوشی۔ میاں را اللہ جستاں بکناں منی۔ میاں منا گوشی کہ من دگہ وڑوں و بد عادتوں۔ جند اللہ برتا پٹتگی۔ ہر جاگہ چکری و ہبر دو نبی گوشی منا 500 بدے۔ ہبر دو نبی منا 200 کلدار بدے۔ بمرات تو شرتریں گوں میاں ءَ۔ بمرتینے کلے بوتینے تو میاں کہ چکرے و 200 و 500 کلدار گرے۔ من وانگا ورگی سامانے لوٹیں چکوئی، چکو زیادہ زیادہ کلو 15 کلدار ببی۔ مردم اگاں 3 کلو بزوری، بزاں 45 کلدار ہم صحیح وڑا نہ چکرین و 200 و 500 نہ پنڈین۔ تو اللہ منی جستاں بکناں میاں۔ دستا تو منی بکپے، من ترا انچیں ردے لٹ و گریں، دستا گندے are be جان منی بکپی۔ ایشرا من ہما کردگارا جئیں، ہما کردگارا جئیں، چہ ترین و اشکین من کشیں۔ بد عادتیں سک۔ اشیں منی بلڈ پریشر برز بو۔ ما بدار، بدار من ترا اولا گوں منی مشوکاں انگو کن۔ مشوکاں دئے کہ نوں من نہ سگیں میاں ءِ جتگیں بہتام ءَ۔ بہ پٹات تو میاں۔ تو گپ بگو are be جان، ما اگاں یکے کرا چکوئی لوٹیں، بزاں ما بے ادبی کو۔ چکو ءَ ہما قول عربانی ءَ گوشی، ہدیہ ءَ بلوٹ، تو چکرے و میاں ترا اللہ منی جستاں بکناں، تو پنڈگ لوٹے، دستا منی برے تو بکپ۔ ما شر کیں تو بگری بیاری ہر روچی منی دستے دے۔ شیر ما شر کیں۔ حاجی محمد ءَ را اللہ جنت نصیب بکن۔ یا حاجی محمد ءَ میاں ہر بد عادت کتا و پٹینتا۔ ہبر دو نبی شتا، حاجی ءَ داتا 200 کلدار، داتا 500۔ محمود ءَ چہ پٹے لگن وار یکے کرا لوٹی۔ کہ کولی ءَ را یک چکرے انگا من ہمراہ کت و تئی کرا آؤ گوں، بلے ہمدا نندی تو ہبرے کن۔ مردمے گوش داراں چو رسگ ءَ گوشی 500 بدے۔ ترا یاد نئیں؟ بے ادبی کتگ ہما چکری۔ ہما من ہمراہی نہ کہ انگت منا نام و دپو کنے جاگہ یا بدنام کنے منا تو۔ او ناکو، او ناکو، منا یاد ہے۔ 500 لوٹے بلے خیر، آ ترا الزام جنتے۔ آ گوشی تو منا گوشتگ کہ برو مارا are be زر و کلدار داں۔ Are be جان، کمو کمو ہبر باز باز ءَ کشی۔ منا دنیا گوشی وتی زہرا گوشی، زانے مہلوک ہبر کاں، مہلوک ہبرانی سرا میا، اے باپشتا گوشاں، بگوش گوشگا کس بدنام و نبی، کسارا آ پولنگ نہ لگی پہ گوشگا، پہ گوشگ وژنام و نباں بنام، آ کہ بناماں دنیا ءِ دیما درا باں۔ Are be جان، کمو کمو ہبر باز و بازا کشی، منا دنیا گوشی وتی زہرا گوشی۔ زانے مہلوک ہبر کاں، مہلوک ہبرانی سرا میا، اے باپشتا گوشاں، بگوش گوشگا کس بدنام و نبی، کسارا آ پولنگ نہ لگی پہ گوشگا، پہ گوشگ وژنام و نباں بنام، آ کہ بناماں دنیا ءِ دیما درا باں۔ ناکو باز وش، باز وش، پہ گوشگ وشنام و نبنت بدنام۔ منی خیالا ناکو میا و ناکو الک وتاسی ءِ بہتاماں و اے دگرانی انت شاعر جوڑ کو۔ واجہ بشیر بیدار ءَ ہم گوشتگ کہ تو بجن تژن و تو ببند بہتام، پہ گوشگ وژنام و نبنت بدنام۔ ناکو ما روگ روگا گوں اے گوشاں کہ تو مئے گوشداروکاں یک جوانیں کلوہے بدے، میسجے بدے، پدا ما دیما انشاءاللہ گوں تو حال احوال کنیں، دیوان کنیں، ہمے پیما اللہ ترا صحت بدنت۔ Are be جان، تو و زانے کہ ما چوشیں زانتکاریں مردمے و نہ اوں، من کمتریں مردمے، درستانی نہ زانتکارے اوں۔ بلے منی کلوہ پہ منی راج ءَ ہمیش انت کہ اگاں یکیں لوگ ءِ تہا ئے، سہی بہ بئے کہ شمئے لاپ پر انت، شما ورگا ئے، شمئے برات ءَ باریں وارتا یا نہ وارتا۔ یکیں لوگ ءِ تہا نشتگ ئے، یکے دومی ءِ ہیالداری ءَ لازم بہ کن ئے۔ اے وڑ مہ بیت کہ شما شام کتا و شمئے برات ہمشام انت و ہمشام کس مبا کہ ہمشامی یک دعائے۔ اللہ ہر یکے ءَ را وش و وشحال بکنا۔ و راج ءَ را ما ہاس کا ہمے گوشیں کہ اے ہمے کہ ٹلو ءِ بٹن انت، ایشی ءَ را لازم سرپراب، ہمے شیں گرکے منی و دپان ءَ سرپرابے بکن ئے۔ ہمے سر ءَ پریں شیں، ہمے ٹلو ءِ سوریں کہ نشانے، ہمیشی ءَ بجن ئے لازم، are be جان ءِ مدت ءَ بکن ئے لازم کہ are be جان شمئے واسطہ کیت انت و ادا وشیں وشیں مراگش ءَ کاں و شمئے دل ءَ وش ءَ کاں۔ بلے are be جان، دیم ءِ مراگش ءَ من میاہ کاریں، میاہ کاریں اگاں ترا من دیم پہ دیم ءَ کئیں۔ شمارا نام ہم دپ کتا، شما شریں سبقے دئیں ادا۔ نندارینی تئی دیما، راج ءِ دیما، بلے وتی درستیں گپاں کاں و گوشی کہ ملامت کئیں۔ ودارا بہ بئے الما مئیگا، are be جان ئیگا، are be جان ءِ ہمے کہ ٹلو ءِ بٹن ءَ ہمشی ءَ سرپراگے ہمے چے گرک منی دپا نیت و زبان و نہ تری، اے دگہ وڑیناں ہمشی ءَ بجن ئے و بکن ئے لازم، بلے ہو ناکو ءِ گپا لازم بزورئے و ایشی ءَ ہمے بٹن ءَ بجن ئے سورین ءَ۔ شریں، اللہ شمارا سبز و آباد بکن و گم و گرتی مگندات ئے و are be جان ءِ ہمراہی ءَ شما درست وش و وشان بات ئے و گل و شادان بات ئے۔ اللہ ءِ میار ئے۔ باز وش، باز وش ناکو صدیق جان، باز وشیں شمارا کلوہے دات کہ شما وت وش وشحال ئے، ور ایت، نوش ایت، اے ہم خیالداری ءَ بکن ئے کہ تئی ہمساہگ یا تئی برات آ ہمشام انت، آئی ہم خیالداری ءَ بکن ئے گوں۔ اے یک انسانیت ءِ درسے ناکو ازا، ناکو وتی بزانت ءِ توکا شریں شریں سوج شمارا دیگا انت۔ وتی وتو کہ رکشیں مردمانی خیالداری ءَ بکن ئے، خاص کر ہما مردمانی کہ آہانی زند شمئے گوما ہمگرنچ انت۔ ما دگہ مہماناں گوں شما ساڑی بیں و ناکو صدیق اگاں جہد کن، جہد کن ہمک ہفتگ بے، بزاں کہ ماہ ءَ چار رندا بے، اگاں ماہ ءَ چار رندا نئے گڑا ماہ ءَ یک و دو رندا الما شمئے گوما ہمراہداری کن۔ ناکو ءِ وشیں گپ، کندگ و مسکرا، و کندگ و مسکرانی توکا پنت و نصیحت استاں۔